کلاتو و ڈومب نیما ایں، نزدیک ہمینگو۔ اور ما اتکیں اش چارگا کمو اے کوہ ہم کوٹنگی کتگے اور مارا ایشے کوٹنگی شمارا پیش داریں، سجے نیما شمارا پیش داریں اور اے لوگا ہم شمارا پیش داریں، مارا چارا مکنے اللہ۔ ما کمو دیما اتکیں ہمیں کوٹنگی کے نام ہم گرگا اتاں، ما ہمیشی نزدیک رستگیں۔ اور کوٹنگی، کوہ ٹنگ، سے جاگہیں۔ موبائل توکا چہ خیر گونڈ گندگا آئیگیں، بلے اے باز مزنیں، تقریباً 40 فٹ بی۔ مارا ایشی نزدیکا شمارا پیش دارنت۔ مئے ہمراہ اشیں اے کوہ گرگا چے سربرا سرکپنت۔ اور ماشاءاللہ راہ ہم باز وشینا۔ ما پہ کوہ گرگا چے روگائیں پہ برز نیما۔ اور الم چارا مکنت۔ اور ادا ہم تازہ اور بیتا لہ میں جند کپتگانی۔ شی ماشاءاللہ بچک میں روگائیں برزا۔ اے نیما دگرا روگیں، اے نیما دگرا۔ سنگت میں راہ اے نیمے بیا۔ بیا اے رہے۔ ما گڑا شمارا برزا ملنے پدا۔ ما روگائیں منا اور ادھر محمد ایں، آ قدیر ایں۔ اے میں پشتے ولوگرے، ایشی I D لنکا ما وتی ڈسکرپشن دیاں، ایشی الم فالو لائک بکنت۔ سرکپانے دا باز خراب راہ آئیگا اور ما جہد کریں شری سر سر بکپیں۔ آؤ سرکپے بچکا، سرکپ۔ ما سرکپاں۔ آؤ۔ راہ بھی بے وڑے راہ۔ بچکا موبائل داتا برزا، یہ داشتا اور جہنم کپی۔ دا باز تلمبے راہ۔ تلمبے پرسی۔ وتی یک بر چیئے راہ دے برزا پد سرکپ۔ ما ہمشے سرکپانے کمو دیمترا رستگیں۔ مئے ٹکانہ پوائنٹ انگا دیر مئے گورا چے۔ ما ہمشے روانے۔ مارا الم چارا مکنے اور ما ادا کہ ہستیں یک گونڈے پکنکے ہم کنے چاہیے۔ ہمشے روانے دیما نی نزدیک رستگیں۔ ما آئیے تقریباً باز نزدیک رہیں، اگا بیت کنت ما آئیے چکا ہم رہیں شمارا وتی ولوگا پیش داریں۔ یار، ما راہ کمو بے وڑیں راہ ہے نا۔ اچھا، اے راہ باز بے وڑیں راہ ہے۔ ادا چا اے نیما باز خطرہ جاہ یار۔ اور پل تلمب مئے پوائنٹ سے ٹکانا ہے۔ اور ادا اے نیما چہ تقریباً انگو پلیری ہمے نیما کپیت اور دشت گپ کلاتو شے اے نیما کپنت۔ چا کمو اندیم کتگ۔ ما موٹر سائیکل تے آ جاگہ ایر کتگیں جالا۔ ما نیمشے دیما جنزان بیں۔ چک میں ہمشے روگا ہیں، بچہ سنبھالے ہو۔ میں سنگا روگا ہیں۔ ما ادا چی سلو سلو ایر کایاں کنی تاکہ ما پہ وشی سلامتی وتی جاگہ سر ببیں۔ اے باریں کجام کائیں سمجھ نہ آئے گی۔ ادا ماشاءاللہ ترا وشیں نظارگ چما کپی۔ اے نیما اے ندارگ اور دوم نیما اے نیما پدا سن سیٹ بھی رندا کمو۔ او ما سرکپانیں۔ ما جہد کنیں شمارا سجیں ندارگاں پیش بداریں۔ پدا ما رندا گونڈے چاہیں ہم اڈ کنیں، شمارا سجیں چیزاں پیش داراں کنیں۔ اے نیما رستگیں۔ اگاں ما بلوٹیں ایشی توکا بریں اودا، ادا چہ ما شت نکنیں، ما راہ نرسی۔ گڑا مارا اے نیما چہ رو لوٹی، ایشی آ پشت نیما چہ پترگ لوٹی، پدا ادا آیگ لوٹی، سرکپگ لوٹی۔ ما پیسرا بھی یک رندے ادا اتکا بیتگیں۔ ولوگے ہم یل داتا یوٹیوبا۔ شما آئیا چارت کنے۔ بچک گوشگایا کہ ما رہیں، آئی نزدیک رہیں، گڑا ما اے نیما چرا یہ پشتا پرتر رہیں، ہمو جاگہ رہیں۔ شمارا گڑا ہمودا پیش داریں پدا۔ چیا کہ میں موبائل چارج کما، باز ولوگ ما شمارا پیش داشت نہ کنا۔ اے کوہ پشت نیمے ندارگیں۔ ما روانے ہمیں جاگہ وتی رہیں۔ ایشی ءِ پشتا ہم مزنیں خطرناکیں جاگہے، چیا کہ ادا مزنیں چلے کتگی۔ ما انی دا کپگا بچتا۔ ادا مزنیں چلے کتگی چا۔ شما گندگا ئے۔ ادا چہ اے آپ ءَ چل کتا۔ جاگہ آئیں پشت نیمے ندارگی نی شما گندگا اے۔ ما گڑا ہمشی روان کنے دیما۔ شمارا پیش دارا کنے۔ اے جاگہ کمو خطرہ جاگہ چی، مارا ادا چپل کشگ لوٹاں روگی۔ شترگے باز امکان است۔ چپل کشگ لوٹاں۔ مزنیں جہلیں جاگہ اور ادا چہ پدا بچک روگا ہمیں۔ ما ایشی کمو نزدیک تر رستیں۔ چیا کہ دیرا چہ گندگ بی یک کسانیں سوراخے بلے مزنیں۔ تو نزدیک بیائے، اے مزن گندگا کئیت ترا۔ بچک ہمشی روگا چو شما گندگا اے۔ ما ہم روان کنیں دیما۔ ما بلوٹیں ادا چپلاں بکشیں چیا کپگ شترگ ءِ امکان باز است۔ پدا دیم پہ چلار ءِ دیما۔ ما رواں یک بری گڑا آئی توکا رسیں شمارا پیش داریں۔ مئے ہمراہ ماشاءاللہ ایں جاگہ رستگاں۔ نی ما ہم جنزان کناں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ما ہمشی سرکپتے وتی جاگہ سرا۔ ادا آئیگے انا مئے جاگہ ایں۔ پدا اے نیما ہمشی کہ ما وتی موتر، ہاں، مئے موتر۔ اے موٹر سائیکل، ہاں، یا جالا ایرا۔ ما اودا چے سرکپانی شیپ تہا چے ادا برزا سرکپتے اور ادا چے ما شمارا پیش داشت۔ پدا چیا کہ ادا سرکپگ نبی پہ ای جاگہ آگ واسطہ ما ایشی پشت نیما چتکے پدا ادا سرکپتے۔ ادا ہچ نہ بچی، ادا چا سک مزنیں جاگہ ای چوکہ پوٹو تہا گونڈ گندگا تکیا۔ شے مئے جاگہ ایں۔ ما ماشاءاللہ وتی جاگہ رستیں اور بچکا پوٹو موٹو لاتے کش۔ پدا ما دلمانگیں کہ برویں جال نیما چیا کہ اودا ما گونڈیں یک پکنکے کنے چائے گرا دیں۔ خیر، اے سنگت تشاں ادا پوٹو موٹو کشگا پہ ندارگانی پیش دارگ واسطہ۔ اور اے باز وشیں جاگہ اے، اے جاگہ نام اے کوٹنگی۔ کوٹنگی تقریباً گوادرا چے من خیال توکا چو بگر اگاں دروگ مہ بیت۔ گڑا ما ہمشی رہیں جال نیما چی ما شمار باز ولاگ پیش داشت نہ کنیں، مئے موبائل چارج ہم ختم۔ ما کوشش کنیں شمارا کم کم و چنڈے چنڈے پیش بداریں۔ پارٹی سے ایرائے بھی۔ ادا اچاگاں بشترے دچکا جالا اشتے۔ اور اے نیما چم دچکا پجالا۔ ہاں، یکے یہ ہمیں یوٹیوبر صاحب ہیں۔ گرگا تنی۔ سے چائے اڈ کنگا ہیں، بلے ببخشت یار۔ ما ہمشے ارادہ کتا چائے اڈ کنگا ہیں، ما وتی ولاگ ختم کنے جیا کہ مئے موبائل چارج ہم ختم۔ وشیں سلامت باتے۔